جان باختن دو عضو دادگاه عالی در یک حمله در کابل با واکنش‌های شماری از سناتوران روبرو شده است. شماری از این سناتوران میگویند که دشمنان نظام نمیتوانند با هدف قرار دادن زنان و دیگر فعالان جامعه مدنی و رسانه‌ای مانع کار آنان گردند. دشمنای افغانستانی را باید با وضاحت بدانند که با خاموش ساختن صدای یک، دو یا سه زن اینا نمیتونن صدای نیم اکثریت جامعه را خاموش بسازن. افغانان چې کوم وژل کیږي او په وینو لت پت کیږي دا ټول هغه خوار مظلوم افغانان دي چې څوک په کراچۍ باندې سودا کوي خپل ماشومان ته رزق پیدا کوي. از سوی دیگر رئیس کمیسیون دفاعی مجلس سنا میگوید که درگیری ها میان طالبان و نیروهای دولتی از مردم افغانستان قربانی میگیرند. زما پر خلکو باندې ماینونه پټاویږي، زما د کورونو په مخ کې د هر کور مخ ته د ګرنیټ زړیږي، هیڅوک د باندې راوتلی نشي. شماری از سناتوران هم از هر دو طرف میخواهند که هرچه زودتر آتش بس نمایند و اختلافهایشان را از راه مذاکره حل نمایند. انتظار داریم که مذاکرات صلح با آتش بس همزمان پیش برده شود. در ماه‌های پسین به ویژه پس از آغاز مذاکرات میان افغانان در دوحه قتل‌های هدفمندانه بیشتر شدند. بیشتر این رویدادها را نه طالبان و نه گروه دیگری مسئولیت گرفته است، اما حکومت همواره طالبان را مسئول این رویدادها گفته است.